Assalamu alaikum, bonsoir les amis, bonsoir aux abonnés, bonsoir aux personnes de passage qui regardent cette petite vidéo. J'espère que tout le monde va bien, j'espère que donc j'ai la suite la vidéo qui est dans le sillage de la série Industrie. Donc on va rentrer un petit peu plus dans la profondeur des choses. باش نسي نلحق واحد الميساج لي زابوني والناس اللي يسمعوا فيا. La dernière vidéo اللي درتها على Osaira, le père de la mécanique japonaise, le père de l'industrie japonaise, اللي قدم اول محركات, qui est celui qui a apporté يعني qui a dessiné les premiers moteurs japonais, qui a lancé l'industrie japonaise, parce que maintenant الخدامين تاعو un de ses collaborateurs واللي تعلم معاه par exemple le fondateur de Toyota واشياء من هذا القبيل. دونك هذاك لا فيديو درتها باش نلحق لهذا لو بوين اللي راح نكسبليكيه لكم اليوم. كومون فو دير c'est-à-dire الصناعه ماهيش حاجه سهله. L'industrie n'est pas chose facile. Passer au stade de l'industrialisation d'une nation, quand je dis ça, ça ne veut pas dire apporter des technologies. نجيبوا تكنولوجيات من الخارج ولا نديروا des partenariats ولا نسمحوا لشركات خارجيه تجي تنفيستي في البلاد. هذيك سي اوتر شوز. هذه سي اوتر شوز. كيما شكوبيستان ودياسبوزيتوار حاشاكم الحيوان البشري اللي ما فهم والو باسكو فلاح خزو مطيشه يهضر على الصناعه. قال لك حنا اون اكسبورت طون دو فواتور انويل. سي رونو كي اكسبورت. C'est Renault qui exporte. Thomas, vous êtes tremplin, c'est-à-dire comme qui m'a Romania. Romania quand عندهم une petite marque, تاعهم داتشيا هذه فاشله من زمان. Renault تخدم معاها من زمان باسكو par exemple la Renault 12, l'Air 12 qui quand elle est devenue obsolète dans les années 80, Dacia شرات les plans تاع l'Air 12 وولات مثلا تصلحها في رومانيا. D'accord. Ça n'appartenait pas encore au groupe Renault. Ça peut-être elle a récupéré la plateforme de l'Air 12 ou une Air 12 Dacia. Je fais là les anciens. Donc Renault carrément est passé à la vitesse supérieure. Chez carrément la marque Dacia ou la تحت. D'accord. Donc qui dit بلاد تخدم لك تجي une puissance تحط عندك ولا une entreprise puissante وتوري لك كلش, توري لك لي ماشينوتي وتوري لك منها. Tu sais ce qui va se passer. Donc, je vais vous donner التنبؤات للخزوستان. هما imaginent بلي un jour ils vont fabriquer une voiture 100% marocaine. كي تدخل عندك شركات كيما رونو, تدخل عندك شركات كيما بيجو, كيما فولكسواغن, هاد القوات هادوما العالميه يدخل عندك ينفيستي ويتخدم دي فيكول effectivement avec sa technologie. ماشي انت راك تخدم, ماشي خزوستاني قاعد في لا بلونش وديسينا الموتور, ديسينا لا كولاس بلوك موتور وتوربو تاع الفيكول هذاك ودار لي زيتود ودار لي زيسي نو. يجيب لك هذيك التكنولوجيا. داكور. انا درك هذيك نتايا تاتو, انا جي ما فواتور راني نسوق في الطوموبيل تاعي tout de suite là. Même si je la conduis bien, c'est pas moi qui a dessiné cette voiture, ماشي انا صنعتها. واش من فخر عندي كي تسوق. دونك هذاك لوفريي شكوبيستاني اللي يخدم هذيك الرونو سي ان كوندكتور. C'est un conducteur d'installation. Mais il n'y a pas de fierté à ça. D'autant plus que Shkopistan, il ne donne même pas 20% من الربح هذاك في الفيكول. C'est-à-dire qu'on a exporté, je ne sais pas, il a sorti une somme avec 8 milliards de dollars. Renault l'a été exporté, mais chez toi, comme t'exportes. D'accord, Renault a été exporté, oui, elle distribue, elle vend à travers son réseau mondial. Tout le monde a fait. D'accord, donc en plus du plus, c'est-à-dire Dacia, c'est la dernière marque automobile européenne. D'accord. Donc tu as récupéré les modèles de Roumania, طلابين تاع اوروبا. دونك ما عندكش فخر. ماكش تخدم نتايا في ماكش تخدم دي غولف ولا تخدم في دي اوتي ولا تخدم في الاودي 3 ولا تخدم في الار اس 6 ولا ماكش تخدم والو, تخدم في داسيا علبه. رونو يعطي لها الموتورات اللي بلاس
elle met les roues تقونف لي رو تحط دي سياج والامام داكور ما كاش فخر الفخر كيتصنع على مارك تاعك بون بريف ما نطولوش مع الخزوستانيين حكيت لكم حكايه تاع اوصايغا هذاك لو بير دو لاندستري كاين حكايات واحد اخرين دوت زيكزامبل que je pourrais citer par exemple Kadir Khan le père de la bombe atomique pakistanaise هو اللي جاب لهم التكنولوجيا باش يخدموا القنبله النوويه في باكستان جبت لكم ليكزامبل نتاع رشيد تابتي الجزائري اللي غراس لوي اللي كان داخل ليليزي في عمق ليليزي اللي كان يشوف واش كانوا يطبخوا لنا qu'est-ce qu'ils étaient en train de nous préparer pour éviter qu'on puisse nationaliser les hydrocarbures d'accord هذه خدمه دارها من الداخل d'accord خدمه تاع انفلتراسيون الداخل عندهم فرنسا واش كانت راح دير كان elle allait prouver aux instances internationales بلي on était incapable de gérer tout seul nos hydrocarbures بلي مستحيل نجبدوهم وحدنا مستحيل نديروا تكرير وحدنا مستحيل ننقلوه ونبيعوه donc si elle pouvait prouver notre incapacité à exploiter notre pétrole ما نقدروش نأمموا لو كان جازت هذاك التأميم السلام عليكم دونك هذا الإنسان هذا رشيد تابتي الله يرحمه جاب هذوك لي زيتاب اللي كانت فرنسا توجدهم عطاهم للجزائريين الجزائريين واش داروا ستادير يكونتري ا شاك فوا لا بال دونك لا فرنسا بالونسي لا بال الجزائريين على بالهم وين راح تروح هذاك البالون هذاك يروحوا يوجدوا طاك يحكموه elle faisait de l'autre côté tac on les contrait c'est pour ça qu'à un moment donné فاقوا قال لك c'est pas possible كاع واش رانا نخرجوا comme preuve les instances internationales تاع البترول يجوا الجزائريين يتروفوا la parade donc on a pu prouver qu'on était capable de le faire d'accord من الجماعه اللي كانت تخدم في الولايات المتحده وتابتي اللي كان يجيب لنا الاخبار الحمد لله اممنا محروقاتنا وريكيبيرينا نوتر بيان d'accord حبابي كاين d'autres exemples il y a beaucoup d'autres exemples qu'on pourrait citer de gens اللي خرجوا من بلادهم داروا خدمه à l'extérieur وتعلموا حوايج تعلموا des procédures تعلموا des façons de faire d'accord à l'instar de قلتلكم اوصايغا كادير كان رشيد تابتي وكاين d'autres exemples et يعني assez nombreux qui travaillent dans ce sens هذا الشيء هذايا دوك الناس هذوك اللي يحبوا يهضروا على الدين ويقول لك الاسلام ومنا دوك يعني نجيبها لكم من باب الدين من شروط الهجره على بالكم الهجره يعني l'expatriation ولا partir vivre ailleurs que sa nation ولا ailleurs qu'une nation musulmane كاين شروط في الهجره هذو يعني الناس اللي يعرفوا الدين يقدروا يكونفيرميو مثلا لا كون tu es menacé في بلادك كون tu es menacé t'as le droit تهجر طالب العلم كما لو كا تاع الناس هذوما رشيد تابتي طلع يقرا في باريس قادر خان طلع يقرا في الولايات المتحده الامريكيه وفي لا نرويج واسمو اوصايغا هذا راح يقرا في المانيا داكور من شروط الهجره طلب العلم يعني فاليد لو فيت كون بويس كيتي سا ناسيون حنا يعني هذه من باب الدين باسكو كاين الناس يقول لك وي والدين وانتوما راكم شغل خرجتوا للخارج ومنا نو خارج فيها شروط داكور فيها شروط كومون فو دير دونك نعاودو نوليو الاخر تاعنا هاد الناس هادوما ont apporté beaucoup à leurs nations respectives هاد لي 3 اكزومبل اللي حكيت لكم عليهم وعلاش انا دوبي دي موا راني نقول لكم بلي الصناعه يا جماعه بلي الصناعه passer au stade industriel quelle que soit l'industrie كاين دي زاندستري حنا عندنا دي تري بون باز الحمد لله كيما في المحروقات il nous faut pas beaucoup المحروقات par exemple pour passer au niveau يعني d'avoir ou de pouvoir piloter conduire et gérer des installations pétrolières ou des installations de pétrochimie alhamdoulilah عندنا des très bonnes bases il y a que plus qu'à d'accord c'est-à-dire la formation خفيفه عندنا du personnel qualifié يخصنا برك هذوك les installations l'investissement dans ce sens كاين صناعات اخرى كاين من بعد اصدقائنا كاين كلكو زامي يهضر لك على الصناعه لاندستري باغ اكزومبل تاع لارممون يقول لك وي الجيش تاعنا لازم يخدم السلاح ونقدروا نخدموا السلاح وحدنا تقدر تخدم السلاح ايفيكتيفمون تقدر تخدم مثلا
الصواريخ de première génération. D'accord? Les صواريخ de première génération. كاين des missiles تقدر تخدمهم الجزائر وراهي تخدم فيهم الجزائر. C'est-à-dire des missiles عندهم هدف واحد. Dans un radar tu désignes la cible. الميسيل هذاك par exemple يتبع les émissions thermiques تاع un réacteur ولا حاجه من هذا ولا la trajectoire تاع une cible linéaire. تقدر تخدم ce type de missile. بصح هذا le type de missile malheureusement مع الطائرات actuelles, les avions actuels, مع les hélicoptères actuels, les tactiques ou les armées ou le matériel actuel deviennent quasiment obsolètes. C'est-à-dire تجي تستعملهم contre Libya, تستعملهم contre une nation africaine ou une nation faible اللي ما عندهاش تكنولوجيا افونسي يديروا خدمتهم. بصح باش تقول لي نتايا دوك هذيك تخدم صاروخ دو ديرنيير جينيراسيون كيما يقول لكم اللي ما عندوش il n'est pas balistique, ما عندوش une trajectoire balistique, عنده une trajectoire aléatoire, اللي عنده كيما يقول لكم une très très grande vélocité, c'est-à-dire يطير à des vitesses énormes. الصاروخ اللي lui-même عنده un radar actif, il peut détecter les missiles anti-missiles. ما تقدرش، ما عندكش وما تقدرش، ما عندكش وما تقدرش، ما عندكش وما تقدرش. داكور؟ دوك باش تقدر تخدم واحد الاشياء كومبلكس يخصك اوبليغاتوارمون تجيب الناس اللي خدمت في هاد لي شوز كومبلكس. سا مارش. مانيش نقول لكم الجيش تاعنا ما يقدرش يخدم، تبعوا واش راني نقول لكم. كاين دو بروبليم. صنع بروتوتيب، تخدم ان بروتوتيب، تقول لي جي في ان بروتوتيب دو درون، هذا بروتوتيب 100% الجيريان. تا في ان بروتوتيب دو درون، نقول لك سي كيك شوز دو تري بون، سي واه يخدم اي تو امبيكابل. بصح نقول لك خدم لي 1000 مي في موا 1000 درون كيما هذايا. c'est-à-dire passer de l'étape du labo à un prototype opérationnel ou passer l'étape industrielle, c'est-à-dire تخدموا à la chaîne. هذه هي المشكل، هذا هو المشكل. باسكو علاه tu as pu réunir des compétences, du savoir-faire, du matériel pour fabriquer un، بصح باش تجيب لي الماتيريال و لي كومبيتونس و savoir-faire pour fabriquer 1000 وما تغلطش. c'est-à-dire في هذوك لي 1000 كي تبيعهم ولا تعطيهم للمشتري تاعك يستعملهم ما يصراوش مشاكل. هذه هي الصعوبة الكبرى. ça c'est extrêmement difficile حبابنا، ماشي حاجة سهلة. ça marche. عندنا جزائريين حنايا، عندنا جزائريين. لا بروف جي في une publication récente على الالجيريان هذيك اللي عايشة في نيويورك اللي تخدم في لوبيتال الكبير الصناعي هذايا. هذا لوبيتال بور انفورماسيون سي لوبيتال لو بلو كونو في الولايات المتحدة بإكملها. هذا c'est-à-dire l'hôpital de la dernière chance. هذا لوبيتال الصناعي تاع نيويورك. باش يعني باش تحصل لك الفرصه تدخل تخدم فيه لداخل، déjà c'est quelque chose d'exceptionnel, quelque chose il réunit les plus grands médecins américains يخدموا لداخل وكاع قراو لداخل وداروا لي فورماسيون تاعهم لداخل من اكبر مستشفيات في العالم. مثلا مشهور في العالم ولا تشفاو. نعطي لكم ان اكزومبل كي نايا نافوار. جوني نهار اللي راه هذاك البروفيسور دو لاجو هنا في فرنسا راح للسيناي رقعوه، راح للسيدار سيناي هذايا رقعوه لتما. c'est-à-dire هذاك لوبيتال دو لا ديرنيير شونس. هاد الجزائريه فيغوري-vous elle est chef de service في السيناي و elle est responsable ou elle fait partie de la plus haute instance يعني médicale aux États-Unis. c'est-à-dire تقرر الدواء يتباع ما يتباعش، بروسيدور فاليدي ماشي فاليدي. داكور حبابنا. دونك عندنا جزائريين الله يبارك دون تو لي دومين، ميم في الدومين اندستريال. انا شخصيا جوني كروزي بوكو في الدومين اندستريال، يعرفوا عندهم لو سافوار فير يعني دو كومون دير كيفاش يتو ستركتور اون اندستري. نعاود نولي للنقطه تاع خدمه تاع السلاح. نوتر ارمي عندنا دي جون اكستريمون كومبيتون اللي يعرفوا يعني يعرفوا لارممون دو ديرنيير جينيراسيون هذا كيفاش يخدم. يعني عندهم لا فاسيليتي هذه والقابليه خدموا به وقراو عليه ويتو. بصح باش توي تخدم دي زارم بيرفورمونت كومبلكس لازم لك بارتناريا بوبليك بريفي. حنا هذه هي لا كارونس تاعنا.
حنا malheureusement عندنا une partie عند البريفي الجيريان يا خوتي الهم الوحيد تاعهم هي سرقه المال والمال. سيتادير لازم نلقاو دو بارتناريا بوبليك بريفي، نلقاو اون كلي ولا ان مونتاج de telle sorte que les deux puissent collaborer ou les deux gagnants. C'est-à-dire بين جزائريين وجزائريين. كاين الناس يقولوا لي نو ما تقدرش parce qu'on a tout dans notre armée. Non, une armée quelle que soit l'armée في العالم impossible تستقطب les meilleurs des meilleurs dans tous les domaines. C'est pas possible. D'accord, ce n'est pas possible. كاين الناس ما عندوش القابليه للكاسكيطه، ما يقدرش يخدم سو لي زوردر ولا يقدر يخدم تحت عسكر. انا شخصيا مثلا امبوسيبل مستحيل نخدم تحت الكاسكيطه. سي با بوسيبل يكون الشيف تاعي فوقي كاسكيطه. نقدر نخدم يعني المنتوج فينال تاعي هذاك يروح على الكاسكيطه يا با بروبليم، سا مديرونج با. نقدر ندير دي بالونس ولا دي زيسي معاهم يا با بروبليم، باش نخدم داخل كازيرنا و لو ريجيم ستريكت تاع العسكر ومنا واتونسيون والشيف تاعك عسكر وعسكر واقفينك عند راسك وانت راك تشوفي. جو نو بو با. كاين بزاف ناس ما يقدروش، ما عندهمش القابليه. داكو حبابنا دوك ما رانيش نسب في الجيش تاعنا لوان دو لا. قلت لكم عندنا دي تري غروند كومبيتونس. سا جيمري بيان ان جور باش نطلعوا ونديروا اون افونسي كاليتاتيف كو الجيش تاعنا يخدم مع دي زونتربريز الجيريان بريفي ودي سون دو ريشيرش بريفي تاع الجامعات. داكور باش نديروا دي شوز مانيفيك. داكور خواتنا. دونك لا سويت دو لا فيديو هادي arrive un petit peu plus tard. السلام عليكم.